كم مناسي تجراي تخبركمن تخبركنن نزبعال بدمكت نخكايد عوت مدرخ زدالهم ناي بيرو قداي مناسي تجراين جرا بوغيدا كينتاوي محبر سراحتنياتاتن كمؤمن استفالالي سلطناتات كتوسدو قنيهم لومي سلطناهم زازيمكم سيرتيفيكيت نمقبال اوزي استرخبكم سلطنتي زخبركمن زخبركنن ابزي لومي بمتحبار بيرو قداي مناسي تجراين جرا بوغيدا كينتاوي محبر زتكبر باوروبا حبرت افريكا حبرت زدقف يوز اكشن لاب استبهاله بروجكت استدالو مبل 25 مدرخ عالم لخه معالتي مناسي نمدماق ابزي سلازترخبكم بشمين بشم جرا ابوغيدا كينتاوي محبر انكو عدحان مصاحهم كبل يفقدلي جرا ابوغيدا كينتاوي محبر كمتي مبزحتكم تفلطوو بنشتن ناي مناسي كلب تلاعيلو ابزي حيز ساعات نلعلي 4 بروجكتات بستفالي لقستن قبرستنا هاي تكالاتن زدقف بمتحبار منقستا اكالاتن زي منقساو تكالاتن ناتقبرة زماء انتخون نلعلي حادنة وشدشتا مليون منايسين كالوت كفالات حبرت سم تتقام زقورو انتخون ابزي حزوان نزيب باوروبا حبرتن افريكا حبرتن زدقف عمتنخار وداوتاتن عقم مناسي اتو كيروز سرح بروجكت حاويسو لعلي 4 بروجكتات ابزه الساعات ام تغبار زركب هاجر بقل جبار سناي تكاليو شرا ابوغيدا زلومي نخبر زلنا علم لخ معلت مناسي مس مداركتي اكلات كوينو ወይ بمتحبار نابزس ስለዘበጽሐና ተሰማዓና ሓጎስ ዝለዓለ ምዃኑ እናገለጽኩ ነዚ መድረኽ ብዕልኽ ኸፍታን ነዝዕለ ተመልኪተን መልእኽቲ ከሕልፋን ዝተኸበራ ምክትል ሓላፊት ቢሮ ጉዳይ መናእሰይ ዝኾና ወይዘሮ አልማዝ ነጋ ንመድረኽ ክስንይለይ ብኽብሪ ይዕድም ናይ መናእሰይ ሕቶታት ናይ መናእሰይ ተሳትፎ ናይ መናእሰይ ተጠቃምነት ክረጋገጽ ببوليسي باستراتيجي مناسي زكاتته مناسي تكور كخون بحق استدقف كخون كم زلوا ايام مسم معنات بزيحو مالتي كالاي كعا مناسي زلوا عمتات نعلم يكون هاجر متقامي مناسي بزحات عمتات لو يوم سلازم مناسي زلوا عقمي نمتقاموني مناسي اب سلام زلوهم قده امواطيت كامتقام مناسي اب ديموكراتايزيشن زلوهم قده نمتقام مناسي اب لمعات زلوهم قده نمتقام عقمتاتو امواطيتك نتقاملو مدرخات كخونه لو زبل يمفتس معناتهم مقميطو مالتي سلازي خاب كلتش عامه مرات فرنج جميل خا ناي مناسي معالتي ناتبهاله كصواع أفسم معنا تبصحو ياو تبعالون مخبار جميرو سلازم لم زمان نمبل 25 غزي بعالم درجه نمبل 24 غزي خاب هاجر بركي ستودبه ناي مناسي عقمي نعوتنت شتوتات زلاق لمعات بزبل مريح قال يزخبر زلو مالتي سلازم ناب كلنا خنمصوت لنا دحري انت تاو كينات بدون ملكعن مبل سالساي غزينا نخبرو زلنا سلازم ابزا ساعات زيا من اسي تግራይ امنتاي كونتاتكم زلو بعلكم من اسي تفلطو حزبي يفلطو اب بطعم استحلالخ بطعم وسبسب زخونه كونتات يزلت منسي سلازم معلت زين انت نخبر زخونات انت نخبر نبعلنته طرح زي كونه من اسي اب لمعات من اسي اب سلام من اسي اب وعد بريتوريا ما اخل زغبره مييطات خكايدو امن اسي اب غنزابه اتحساسبهم كقيرو بزخلو خلوط بزخلو اجنداتات كزاتيو من اسي افتحز قطمنا زلو افت بطعمي انغبغاب زخونه غداي
أفت فلسات مناسي أبناي زي حقاو سدت ما أخل جيرهم كزاتيو مناسي أبتسات فوسنا يتبقسو نايب علم إجام كجورو كزاتيو تدمروا مناسي أفت حبرة سب زل ومزل على قدة تدمات إنت بزركب أفت زقات ممزلو ناي تساتفو ناي تتقامنت معرض تساتفو وخطقامو دمصهم زسمعوا المدرخات كاب كل الجميرو أب كل الورداتاتن كتماتاتن زتخكايد خجبرينا مدب حزنا زلنا سلازي معلت مناسي انت خبر نمخبارو طرح زي كونه امن اسي زقات مزلو حل خلاق صقمات تبعاتهم زل عامتات نمتقامن زتتات نخفتلهم ناي بعلم قداي بعلم كزاتيو مفتاح حسابات كقمطو اتهم صقماتهم كوصو بزا قبر ملكعو مدرخات خكايدو إنا كنسرح خابلهم مع أنت جميلو نقصال 5-6 عام معالتات ياو زوردنا يوم مدبون لنا بتحتي نايم ناسي مدرخات كخفت لهم زتتات ككايد بفلاي كعبة حساسة أب جنزابة زلة صقم كفتح ناي 100 مدرخات كنكايد إنا خن بيرو قداي من أسي مدب حزنا زلنا مالتيو تبيرو قداي من أسي توان أسرحو نايمن أسي عامتات معباي أمن أسي زقطمو صقمات تنيخا مفتحتات كرخبو ناي مقبار سرحتي أتقال لفت من أسي فتح برتسب أمن قستاوي أبو زي من قستاو تكالا زلو ردي تمن أسي ناي مغراف سرحي لسرح سلازي زم آخل جيرنا كنسرحينا توم زرقي زلو صقمات كنقرفينا زلد مالأخت إيا خحلف دلينا كابلهم مع أنت جميرنا نقصال 5-6 معالتات ياو ناي مناسي معالت تبايلو أو مدرخات كخفتو إنا خن مرح كنسرح زبد مالأختي خحلف دالي أو مدرخ تنايلهم مع أنتو نبزي أزل لهم مناسي طبقات حسابات ياو قربيو أنا أنشب بيلي قريبيو زرزر قناي معالت مناسي زا معالت زياس كميلا أيام متيا تاي عوتات كأيام ترخيبهم لا حزخة تاي عينت تشالنجتات تاي عينت صقمات يوم زقط موزلو زبد زرزر بدكتور برزنتيشن قربلنا ايو او ماخل غيركم كاحتوتات ريتوتات حسابات كم تقربوا بعلت ملت تسفايه تمدرخ ياو خفيفنا يلنا يغني لك بالدال أسي و international youth day انتاينتن عم مسرارتان علاماتات تي بعلن عواتاتن زقات موزلو بدوتاتن مسرات غير يا كقرولكم بوانات حمشت عينت حشتات اللي وانا زغرولكم تحدا كما توي نيشتاي كبليا تخلاي دما انتاينتن عم مسرارتان تي بعل معازن بخمين بمنن بدرجة هاجرن بدرجة تجراينان بخمي تجميرو بمعاز تجميرو مجمريا خمن مسريتو وزولو نيشتي هايلايت كوكم يا كاسيلهم كندي علاماتات تي معلتي كمسرات كله يونايتد نيشنز ويل حورات هاجرات من كمسرات كله 4 عبيتي علاماتات زرزيرو نيرو وتم 4 علاماتات تايوم قدم وزير الماز نخ تبلوم نيرا وتم 4 علاماتات كن تايوم ليفل انا خدلكم يا مالتيوم كاو قدميلو كم تجلسا زي بعلزي بعل مناسي لمبل 25 عامت بعلم لخ درجه يكايد له سلازي ب 25 عامت خكايد كله كشع خزي زمسغو معوتات اللودو ويم كي اتشيفمنت نولو علو ديلنا 1-2-3-4 كنقصرينا كاوللا كانا كنمسخلنا او اثيوبيا يلونا بتግራይ انت عينت انكسكاسيتات اللو انت عينت لوتታት اللو تاي نغبر لنا انت عينت صقمات كلو لبل بتبو تحزنام خنكيدينا مالتيو كاو مبل 50 كنريز دلخو كشع خزي كم زلولكم مبل 25 بسحنا لنا مبل باثيوبيا بتግራይ دم مبل 20 كلتن درجه بسحنا لنا ግን كنخبر كلنا كمناسي ناتنا ديو كاو كنا مسناتنا تعيزغا
انت عينت ጸገማት يጋጥሙና አለው انت عينت ብድሆታት ካለውና ልብል ክንከዲና ማለት እዩ ተና መጨረሻ ከመውፂ ወይ ከመደምደም خደ ማለት ካው ካብ ናይ መተው ከድከለኹ ያው ኢንተርናሽናል ዴይስ ልባለው ብዙሓት ንዓኻት መሐድሽ ላይ ኮን ኸልዩ ብዙሓት ዓለም ለኻው መዓልታት አለው ለምሳሌ መጋቢት 8 ወይ ማርች 8 ልና ንጽውዖ ኣብ መዓልቲ ደቂ ኣንስትዮ ጉንበት ሓደ ናይ ሸቃሎ መዓልቲ ሰነ 5 ከዓ ኣብ ከባቢያዊ ሓለዋት ዝነጥፍ ናይ መዓልቲ እዩ ካብ ዝተፈላለዩ ንኣብነት መዓልቲ ኣደታት መዓልቲ ቦታት መዓልቲ ግዛዕ ምዛዓት ልባሃል ኣለው ለዚ ዝተፈላለዩ መዓልታት ኣለው እዚኣቶም ልምንታይ መዓልታት ተባሂሎም ልቱል ናይ ሕብረተሰብ ክፍሊ ኣፍልጦን ሓገዝን ንምሃብ እዩ ለምሳሌ ንኣብነት ለማዓንቲ ንሪኦ ዓለም ለኸ መዓልቲ መናሰይ ወይ ኢንተርናሽናል ዩዝ ዴይ ዝበሃል ብኸመይ መፂኡ እንታይነትን መዓ መሰራርታት በዓል መዓዝን በኸመይን ልውሉን ከም ድማ ተም ቀደም ልወልኩኹም እንትን ምግባር ለዚ ናብቲ መጀመርያ ክንከይድ ከለኹ እንታይነትን መሰራርታን ምኽባር በዓል መዓልቲ ዓለም ለኸ መናሰይ እንታይ ይመስል ብዝብል ክንከድ ከለና እንታይ ትበዓል ዋዕሉ ማለት በዓል ትበዓልሲ ናይ መን በዓል እዩ እንተይልና መጀመርያት ናይ መናሰይ በዓል እዩ ናይ መናሳይት በዓል እዩ መናሳይት ዝከርሉ በዓል እዩ መናሳይ ሓደ ናይቲ ሕብረተሰብ ኣካል እዮም ለዚ ቁጥሪ ዘይናዓቅ ዳሓርኩ መጸልኩም እየ ለዚ ልት መናሳይ መዘከርታ ናይ መናሳይ መዓልቲ ተባሂሉ በዓለም ደኸር ደረጃ ዝጸደቀ መዓልቲ እዩ ስለዚ ናይ መናሳይ መድረኽ እዩ ወይ ናይ መናሳይ ዝከርሉ መዓልቲ እዩ እንተይልና ትኽክል ኢና ማለት እዩ ካውን መናሳይ ድምጾም ዝስምዑሉ እዩ ናይ ዳሓርኩ መጾም እየ ናይ ተፈላለዩ መድረኻት ብምፍጣር መናሳይ ጸገማቶምን ብድሆታቶም ካብ ዘለዎም ዕድላታቶም ለምንግጋር ወይ ድምጾም ዝስምዑሉ ጸገማት ኣለዎም እዚኦም ጸገማት ኣለውና ከም መድረኽ ይኸውን ማለት እዩ ስለዚ መናሳይ ናይ ዓለም ከም መድረኽ ኮይኑ ዘገልግል ሓደ ዓብይ ዓለም ለኸ በዓል እዩ ሃገራዊ በዓል እዩ ክልላዊ በዓል ጌርና እንትን ገብረ ንኽእልና እዩ ከም ሓደ ከም ማሕበረሰብ ፍልጠ ዝረኽብሉ መዓልቲ እዩ ያው መዓልቲ መናሳይ ክባል ከሎ እቲ መዓልቲስ ዴዲኬትሊ ልትመንሰይ ልተዋህበ በዓል እዩ ንበዓለም ዝረኸብሉ ንኣብነት ንሕና ንስኻቱም ከም መናሳይ ኣብዚ ለማዓንቲ ረኺብኩም ኣለኹም ስለዚ ኣብ ካሊእ ፕሮግራም ትጋነይሉ ነበርኩም ኣብዚ መዓልቲ እዚ ግን ጸገማትኩም ዕድለታትኩም ወይ ዘለውና ጸገማት ክንመያጥ ከም መድረኽ ኮይኑ የገልግል ኣሎ ማለት እዩ ለዚ መዓልቲ መናሳይ ክንብል ከለና ለመናሳይ መዘከርታ ለመናሳይ ከም ዕድል መናሳይ ጸገሞም ክፍትሕሉ ወይ ክነጋገርሉ ዝኽእሉ ለመናሳይ ዝተመስረተ በዓል እዩ ይባል ይካልዩ መዓዝን በኸመይን ብመንን ተመስሪቱ ኣብ ዝብል ድማ ብውሳነ ሕቡራት ውድብ ሕቡራት ዓለም መንግስታት ተመስሪቱ ኣብ መበል መወዳት 1999 ዓመተ ምህረት ፈረንጂ እዩ ተመስሪቱ በዋናነት በታሕሳስ 17 ሓፈሻዊ ባይተ ሕቡራት መንግስታት ኣኼባ ነይርዎ ኣብታ ኣኼባ ነሓሳ 12 መዓልቲ ከምዛሎ መዓልቲ ማለት እዩ ለመናሳይ መዓልቲ ተባሂላ ትጽደቕ ተባሂሉ ብውሳኔ ቁጽሪ ARES 54 ዝባር 120 ኣጽዲቑ ማለት እዩ እዚኣ ለምንታይ 12 መዓልቲ ኮይኑ ልብል ናይ ባዕሉ ምኽንያት ኣለዎ ማለት ቀድም ዳሓርኩ መጾም እየ ቀድም ወይዘሮ ኣልማዝ ኢላቶም እያ እዚ መዓልቲ እዚ ንምኽባር ስብሉ ናይ ሓደ መዓልቲ ሓሳብ ኣይኮነን ናይ ሓደ መዓልቲ ኣጋጣሚ ኣይኮነን ብዙሕ ተለፊዕሉ ብዙሕ ችግራት ሓሊፎም ብዙሓት ምንቅስቃሳታት ተበግሶታት ሓሊፎም ላውዚ ዕለት እዩ ተመስሪቱሞ ሰነ ነሓሳ 12 መዓልቲ ዝኾነትሉ ብ1998 ዓመተ ምህረት ፈረንጂ ብዓለም ለኸ ኮንፈረንስ ተኻይዱ ነይሩ ኣብ ሊዝበን ኣብ ፖርቱጋል ከተማ ሓደ ዓብይ ናይ ሚኒስትራት ኣኼባ ነይሩ ኣብታ ኣኼባ በዋናነት ዘተኮረታይ ነይሩ ጉዳይ መናሳይ ኣፍልጦ ክረክብ ኣለዎ መናሳይ ናይ ባዕሎም መዓልቲ ዝፍለጥሉ ኣካል ከምቲ ማሕበረሰብ ዝሕሰብሉ መዓልቲ ብዓለም ደረጃ ክፍለጥ ናይ ባዕሎም ዓብይ ጎስጓስ ይገብሩ ነይሮም ስለዚ እታ መዓልቲ ብ1999 ዝነበረት ሓንቲ ዓመት ቀዲማ በታ ናይ ወርልድ ኮንፈረንስ ዴይ ዝተኣከቡላ ንዓ መሰረት ንምግባር እዮም ካብኡታም ኣብ ወርልድ ኮንፈረንስ ልበልኩኹም ልቶም ውድብ ሕቡራት መንግስታት ብጣዕሚ ጫና ይፈጥር ነይሩ
ማለት ልምታይ ከም ዝለ ይግበር ልምታይ ናይ መናሰይ ማሕበር መናሰይ መዓልቲ ዘይ መስረት ልብል ዓብይ ጉትጎታ ነይሩ ስለዚ ንታ መዓልቲ ሳን ምስትዋስ ተባሂላ ያ እምበርቲ ተሓሳሲ ተወሲኑ 17 ተሓሳስ 1999 ዓመተ ምህረት እዩ ተገይሩ ማለት እዩ ለዚ ካብ ድሕሪኡ ከም መዓልቲ በዓመቱ سنة 12 بعالم لخ درجة بتفلالي عينت تيمات لمثال نعمت لما عمت يوز بيس ليفل مناسي لسلام نا لمرجع ليفل عوي تيميو لعخذ حلفة عمت كعة كليك يوز فور بروجرس ليفل مناسي كليك مكبر لاوي لا زحش الدرجة مغعبات زل ببعمة التفل على تيماتات حزي زقعز 25 عامت غير الله أبت مبل 25 عامت مناسي برومت زجورون مناسي أستواصم لعويلو ويتصادفهم زدم فعلو نيوعلو تيمات نيرم نيوعلم مفكرات نيرم مالتي بدرجة هاجر كن مسخلنا أبي تبي أنا بتقرين صنيحيو نير بعتنا 3 عامت تفل لا يو نيروا بفرنجي بخلتش إحنا 4 عامت مرت فرنجي تجميرو كاب فدرالي قصل كاب كلل كاب زوال لاب كل لاب ورداتات يغسل بحد عينة دنتني كبر يكونن جن بثلاثة 4 عامت دحيريو بهاجرنا مخبار تجمير لما تاي مخبار تجميرو بتني عالم لدرجة ناي مناسي مخباريو تلعيلو مالتي لذي بكلنا 5 خلنا بيرو مناسي وزراء المازم كم تلاخذ نورات بستفل على مدرخات يزخبر بستفل على لمثال 5 جيرنا يعني أنا ناي ويت مدرخات بملعل وددر سبورت بمقبار ناي سنة وددرات بمقبار خاودت لي فليت له خلت زلهم من أسياد دما متواعي بمقبار بزحات نجارات بمسرحان يو كشع خزين تندقيرو ياو المبل عسران كلتنا عمد كلكم كله افتناي كوينات نورا بتقراي تقاري صنيحيو كم تويزر على المازلولته أو زخازي كاكل تشحن 15 جميرو لسال ساي جذب يكايد اللو مالت لازم بزي برك الله عام استفلا له مدارك تاكلات لمثال يونيفرسيتيو انا خما خلي يونيفرسيتي مسه صحافه قريوا لكم الله كاب تفلا له كولجات كاب تفلا له تمرت بيتات كم بحوار مستناي مناسي بيرو غداي مناسي تحاويرو مسنا لمثال مقرا بغيدنا علو كونتريبيوشن يغبرله تنكي فورزات لازم بخامتا لا يمصي مالتي زي علفت علت إلنا بعصرت شعنت عامة مرت تي معلتي تمسرتي لنا جن كم تلولكم تاريخ ودارات كعني رمويم صقولوا بمعلتي بهندبت وي مرحت للفطر وي جلتات اللي هو معلتي ما يكونن لازم كعصرت كلا يكونات عالم جميرو كشكع عصرت شعنتي لله عامتات قصروا ملا سلنا 4 عامات 5 عامات عفلا لا يلو مالت لذي عفتوش 4 عامات 4 عامات نورا التفلا لي من قصاصات نيروم ناي مناسي من قصاصات خوني هو اليوم ناي من قصاصات خوني هو اليوم ناي مناسي من قصاصات خوني هو اليوم ناي تفلا لي من قصاصات نيروم كواتم قدميتو حوارات منقستات مسراتو or pre United Nations initiative نولم بزحات من قصاصات بزحات بقصاتات بزحات نتفتات نيرم يوم متحدة دحري كونات عالم زنورو ناي مناسي انقصاصات اليوم كلتن وانانات كلتن انقصاصات نيرم متحدة the World Federation of Democratic Youth بهال بعصرت شعنته 45 كلا كونات عالم استودس مبل 5 عامات 6 عامات استمسرته حد عوي من قصاصي إذا عوي من قصاصي تاي وانانات انتني قبر نيرو مناسي دمصم كسمع لهم مناسي عفت محبرسب عفلته خرخ ولهم مناسي جنزابهم كعبل لهم عفت مناسي عفت فلالي نعمة على مدرخات وكلنا كلهم لهم تصادفهم كعبل لهم مرحتي بسعانوا من امنتي خونس نايو علم سي ما وساني وهابنت كساتفو ناي علم بوليتيكا ايكونومي بهلاوي محاوري ايكونومي تصادفت خونو نايو علم من قصاص غيريو مالت ስለዚህ እዚ ከም ዓውይ ናይ ዲሞክራቲክ ዩዝ ናይ ምንቅስቃስ ካብ 1945 ዓመተ ምህረት ፈረንጅ ጀሚሩ ምንቅስቃስ ነይሩ ማለት እቲ ኻላይ ኢንተርናሽናል ዩኒየን ሶሻሊስት ዩዝ ልባል 1905 ዓመተ ምህረት አካባቢ ዝነበረ ያው ቀደም ዩዚ ብናይ ሶሻሊስት አማሕላ አመላኽታት ተመስረተው ግን ኣብዚ ናይ መናሰይ ድምፂ
خجولي خوسة زجورو ناو عالم من قصصات كعني رميم اتخلاي كلاي كينات عالم استودان أو زحول كينات عالم كنا شجع كركلنا عشرة عن تسع سلساتاتن سبعاتن نايو علو ناي مناسي معبل بهالنيرو ناي تمهار معبل ناي مناسي معبل زبهار نيرو أو معبل ذات كابنا عملت كعشرة عن تسع منتي ناي فرانس ريفولوشن تستوستانكم هوفلي اشترك كابي تزوست أنت تقوليهم سلازي after ناي فرنش ريفولوشن عشرة عن سبعات زنورة ناي سلاموي ناي مناسي انقساقات مناسي after ناي محاور إقتصادي تصادف الله خلوهم زي ناو علو عوي انت نيرو مالتي لذي عشرة عن سبعات سلساتات زنورو ناي مناسي مسرت زجور من قسقاسات ناو علم ابتخذ بس احنا يزلنا استواص نيرو مين بتلاي ابناي انتي فيتنام وار لبالنا امريكا بلع فيتنام وار توج كلا امريكا خوينهم this is بقى تخكل يكونن يلوم منغستي تشالنج غيرهم اتي كينات تطوللو عنا عدل تفاطيرو مالت اتمبال سرساي معرف ناي حورات هاجرات تبغسات ين يوز انيشيتيف لبهال كعسرت تشعنت سمانيات تكاو زلو ويم دمو ناي حورات ناي ودو حورات منغستات ناي يوز انيشيتيف عامتات يبالو 10 عامتات 10 عامتات كعسرت تشعنت سمانيات لدحر للو سكاب زصدقال لغيزه اوشتي 10 عامت من ودو حورات منغستات ناي وعل توغسو بستفلاليو خونتات مخبر كخبر يلعلو نيرم مالتي ناونت كاواتم مالتيبل انترناشنال يوز يورس لبهال النوع كاواتم حدا زي انترناشنال يوز يور 1985 تمسرته كاو دما ذا وورلد بروجرام اوف اكشن فور يوز 1995 عام تمرت ازيم بوملهم ازم تبغساتات زم لولكم ازم بوملهم من قصاتات اتهزي تمسريتنا يزلنا نخور لنا نايماناسي بعل كم عالم لخ مع بعل لخون استواص زغور يوم يلنا خزيل مبل 25 عامت هاجرنا ناو تكللنا عندما المبل 20 كلتن عامت يجبر له مالت كاولو زبال وي روي زبال كفال محاورساوي او عالم ناس 1.5 بليون حزبي منساي كلكم كلهم بناي تو يونايتد نيشنز صبصه ك10 عامت اسك 24 عامت زلو 1.8 بليون يوكل له مالتي 1.5 بليون مالت ك10 اسكاب 24 عامت ويجز ناكند عامت فلالاي مالتي ورنا 14 عامت فلالاي حقي بدحري للت هصاونت እዩ ወይም ደሞ እስከ 35 ተገርናዮ እንኳን ብናትና በኢትዮጵያ ካብ 15 እስከ 29 ዩዝ ልባል ግን ደሞ እስከ 35 ዓመት ተለጢትናዮስ ክንደ ይኾነለ ማለት ብዛዕ ላብ 3 ቢልዮን አካባቢ ይቆደለ ማለት ለዚ እዚ ቁጥር ዘይናዕ ህዝቢ እዩ ቁጥር ዘይናዕ ማሕበረሰብ ስለ ትግራይስ ናይ መናሳይ በዓል ተخبر ከሎ መዓል ተخبر ከሎ ካስኬድ ይግበር እዩ ምንታይ ከሎ ዩናይትድ ኔሽንስ ወይ ውድ ሕራት ዓለም ሒዝዎም መራሒ ኮይኑ ንቀጻል ንዝመጽ ነገር ሪኡ ወይ ከዓ ሪስክ ኾነና ዝወሎ ነገር ሪኡ ነቲ ነገር ንሱ ተዳልዩ ይጸንሕ መሪሕነት ኣይነበረናን ክሳብ ሕጂ ማለት እዩ ቶም ሕጂ መራሕትና ኮይኖም ዘለውን ብኸምኦም ዝበሉ ንዓቶም ብዝመርሕዎም ነበሩ ሰባት ተጎዲኦም እዮም ማለት እዩ ዞም ሕጂ ዘሎ መራሕትና እውን ንዓናውን ይጎድኡና ኣለዉ ታይ ኣይረኣዩን በቃ ታይ ዝበሃልሲ ቅድሚ ሕጂ ከምዚ ዘካይደ ዓርከይታ ኢልኒ መንእሰይ መራሓ ኸውን ይኽእልን ናይ መሪሕነት ግን ኣፈጻሚ ኸውን ይኽእል እዩ ምክንያቱ ዝመንእሰይ ዝበሃል ብተፈጥሮ ስምዒታዊ እዩ ናይ ምግንዛብ ክእለት የብሉን ናይ ምስትውዓል ክእለት የብሉን ተባሂሉ እዩ ዝእመን ስለዚ ኣብ መሪሕነት እንድሕር ወፂኡ ስምዒት ዘገደዶ ክገብር ይኽእል እዩ እሞ ብድሓን ዝኾኑ ዕድመ ክምራሕ ኣለዎ ተባሂሉ እዩ ዝሕሰብ እና بخمس نجار شجر يبلان من أسينا يتجري مالتي بمرحتنا أنا مئزاز نعاتهم أمقام بزح أنتني يبلان تخليني أتخوين حساب مالتي تشجر زود عمن تايو توم يمروحنا توهيلهم كم سنة وقت يوم أمستو على العدم لو يوم توهيلهم زحسوا عبيت سوات أتحساس وام نايمن أسيت راح يكونن نايقول عوني بتعمي مالتي بتعمي نايقول ع سلازي ساتهم نايمرحنا شجر سلازلهم أنا إحنا نام تاين جالس لنا مالتي ناب حدا كان جالس لنا نواجع لنا نسدد لنا مالتي سلازي دحر حجون من أسينا خوجين كاب سدة كنا دحين ندحر كوينا كم تجري كوينا مالتي مريحنتنا استراتيجي كون اللو نزمت زلوا ولد أنا نزول دوم دكاي عمل سنة جزيء سدة يدلين كواجع أوني يدلين مالتي تايز قبر حدا أبو خولد كله نتي دك زدال ونجار مش الله من قستون كم عبي إمبر محدرين نتهم زفر يزلوا مناسي
ክዳለወሎም ክኽእል ኣለዎ ካብ ድሕንነቶም ክሕልው ኣለዎም ኣለዎ ኢኮኖሚ ሽግሮም እውን ክፈትሐሎም ክኽእል ኣለዎም ማለት እዩ ስለዚ እዚ ነገር እዚ ክህል ኣለዎ ማለት እዩ እና ናትና ሽግር ግን እንታይ እዩ ትምንጭ ኢለ ዝሓስቦ ዘለኹ ኣነ እንታይ እዩ ቶም ናብ መሪሕነት ዝወፁ ዘለዉ ሰባት ሽግር ናይቲ ማሕበረሰብ ንምፍታሕ ይመስለና ኣነ ኣብ ብዙሕ እንትና ማለት እዩ ዋላ ኣብ ባህላና እውን ኣሎ ኣብ ባህላና እውን እንታይ እዩ መሪሕነት ክንሕዝ ከለና ናይቲ ዝመርሕ ዘሎ ሰብ ሽግር ክፍታሕ እዩ መጀመርያ ማለት እዚ እንታይ ማለት እዩ ኢኮኖሚያዊ ሽግር እንድሕር ሃልዩ ኢኮኖሚያዊ ሽግር ይፈትሕ ድሕንነት ናይ ድሕንነት ሽግር እንድሕር ሃልዩ ድሕንነቱ ውሕስ ይገብር ማለት እዩ ብትግራዋይነት ኣነ ዝወቅስ ኣለኹ ብትግራይ ደረጃ እንታይ ዝበሃል ባህል ኣሎ ኣብ ዘመነ እንታይ ዝበሃል ክሽወም እያ ዘይተጠቀመስ ምስ ወረደ ይናሳሕ ዝበሃል ባህል ኣለና እንታይ ማለት እዩ እዚ በቃ ትሽወም ዘለካ ክትጥቀም እዩ በቃ ክትጥቀም ንባዕልካ ትጠቅም ድሓር ዝመፀካ ነገር እንድሕር ሃልዩ በቃ ስትራቴጂክ ስለዘይኮንካ ሓደጋ ክመፀካ ከሎ ነቲ መንእሰይ ተወፍ ማለት እዩ ስለዚ ትመሪሕነትና በቃ መንእሰይ ዘድሕን ክኸውን ክእል ኣለዎ ኣንሕና ናብ መሪሕነት ክንሓልፍ ከለና ዋላ ሺ ኣይንምራሕ መንእሰይ ኣይምራሕ ግን ቶም መራሕቱ ዋላ በቲ ዝተባሃለ ፍልስፍናው ናይ መሪሕነት ክእለት ኣይሃልዎ መንእሰይ ቶም መራሕቲ ግን ብንእስነት እንዲኦም ሓሊፎም እዚ ነገር እዚ ከማሻሽሉ ክእል ኣለዎም ነቲ መንእሰይ ካብ ዝመፅእ ሓደጋ ከድሕንዎ ክእል ኣለዎም ብድሕንነቱን ብኢኮኖሚያዊ ሽግሩን ማለት እዩ ኣንሕና ቅድሚ ሕጂ ብናይ መንግስትና ሰራሕና ተምሃሩ ተባሂልና ኢና ተማሂርና 8ይ ክፍሊ ዝወደቀ በቃ ኮይኑዎ ተባሂሉ ትምህርቲ ዓብይ እንትን ከም ዘሎ ማለት መንግስቲ ዘዳለወሉ ነገር ከም ዘሎ ተሓሲቡ ማለት እዩ 10ይ ክፍሊ ዝወደቀ ይስደድ በቃ መማረፅ የለን ተባሂሉ ክሳብ ዝሞቱን ዝሕነቁን ሰባት ነይሮም ንምንታይ በቃ መፍትሒ ትምህርቲ እንትን ተባሂሉ ስለ ዝሕሰብ ነይረ ማለት እዩ ድሓር እዚ ትምህርቲ ዝተምሃረ ሰብ ግን ምንም ዝረው እንኳን እንታይ ዝበሃል ኣሽንኳን ዶ ክትቀምሲ ናብ ሓደጋ ኣትዩ ወይ ተዋጊኡ ወይ ገለ መልእ ኮይኑ ማለት እዩ እና ስትራቴጂክና ፌል ገይር እዩ በቃ ምንም ዕውር ዝኾነ መራሒ እኒና ንቅድሚት ክርኢ ይኽእልን ስለዚ ንቅድሚት ሪኡ ሓደጋ እንድሕር እንትን ዘይቕንሰለይ ኮይኑ ኣነ እንትን ኣይጥቀምን ዘለኹ ማለት ስለዚ መሪሕነትና ብዝተኻእለ መጠን ንመንእሰይን ስትራቴጂክ ኮይኑን ድሕንነትናን ኢኮኖሚናን ዘስተኻኽለና ክኸውን እንትን ይገብር ማለት እዩ ቴንክ ዩ ኣይ ዘንበልኩም ምታ ዓላማ ምስ ይነዕረን ምክንያቱ ናይታ ታርጌት ናይታ ፕሬዘንቴሽን ኣፍታ ናይ መናእሰይ መዓልቲ ምኽባር እንታይ ትመስል ኣመፃፅኣ ገለ እምበር እተን ብናብ ሕድ ዘርፊ ለምሳሌ ብሰላም ትትብለንስ መዓልቲ መናእሰይና ሰላም ትዝብል ካብዚ መዓት ሒዘልካ ምመፃኹ ነይራ እስኻ ግን ብትናባዕልኻ ክልትኹም ብትናባዕልኹም ዝኸድክዎ ክያዶታት ዓንቀፅ ጠቒስካ ኣነ ለጋጣሚ ኮይኑ ሲቪክስ መጀመርያ ዲግሪ እቶም ዘለዓልካዮም ለምሳሌ ኣርቲክል 13 29 30 ኣካባቢ ልጠቐስካዮም ምንም ልቱ ናይ በዓል ተጠቐሱ መራጎድቲ እምበር እንትን ልብሎ ኣይኮኑ ስለዚ ተንኪዩ ክብለካ የልደሊ ነገር ግን ማለት እዚ በዓል እዚ ክነኽብር ከለና ብዋናነት ዓለሙ መናእሰይ መሰሎምን ግቦኦምን ተጠቃምነቶምን ተሳትፎም ምዕባይ እዩ ብሕጊ ደረጃ እንታይ ኮነ ኣለዎ ለምሳሌ መናእሰዮም ናይ ባዕሎም መሰል ኣለዎም ኣብ ናይ ኢኮኖሚ እንታይ ተጠቃሚ ክኾኑ ናይ ባዕሎም ግደ ኣለዎም ናይ ባዕሎም መሰል ኣለዎም ነፃነት ክኽበረሎም ዝመሰሎ ሓሳብ ከኽብሩ ክኽበሮም ዳትስ ራይት እዩ መሰል እዩ ብሕግም ዝተደንገገ እዩ ስለዚ ኣብታት ዝገበርካልና ኣስተዋፅኦ ብጣዕሚ ከመስግነኩም ይደሊ ልምዓት ዝበለን ብጣዕሚ ፅቡቅ ሓሳባንን ስኻም ብቻ ይኹን ከይ ልምዓት ብቻ ይኹነ ብታ ናይ መጨረሻ ስምካ ኣሓዝኩ ኸይ ስኻ ልላዕልካያ በተለይ ታደሰም ለዓለም ናይ ስደት ጉዳይ ብጣዕሚ ኣላርሚንግ እዩ ምንም እንትን የብሉን እዚ ካበይ መፅኡ ልምንታይ ከምዚ ይገበር ኣሎ ገለታት ባዕሉ እቲ ችግር ምውግዑ ብጣዕሚ ባዕሉ ፀጋ እዩ ማለት ሶማሌ እንታይ ይብሉ ሴት ፀገም ክትፈትሕ ተኾይንካስ ስለ ፀገም ምውጋዕ እዩ ይብሉ just addressing the problem is talking about the problem ስለዚ እቲ ፀገም ብባዕሉ ምውጋዕ ዓፊንካ ለይ ምፅናዕ ናይ ባዕሉ ፅቡቕ ነገር ኢና ኣብተን ናይ ስደት ያው ከዝለለና የኹነታት ንዓኹም ዝንገር ኣይኮነን ኣብ ምንታይ ነና ፖስት ኮንፍሊክት ሰናርዮ ዝበሃል ኣሎ ኣብቲ ድሕሪ ዲቫስቴቲንግ ጦርነት ስዒቡ ዝመፀ ብዙሕ ነገራት ኣለዉ ድኽነት እኒኦ ስራሕ ስእነት እኒኦ ናይ ትምህርቲ ምቁረራፅ ኣለዎ ናይ ኢኮኖሚ ተጠቃሚ ለይምዃን ነገራት ኣለዉ ገለልታትና ብስደት ግን ኣይፍትሓን ስደትስ ሪናይ ኢና ማለት ኣብዚ TDF ኮይኑ ትማሊ ክሓልፈለ ኢሉ ኣብ ሊብያ ከይዱ ዝሳቐ ትማሊ ወር ትማሊ ዝረኽቦ እንትን ኣሎ TDF እዩ ነይሩ ዝኩሉ ተዋጊኡ ሂወቱ ኣትሪፉ ግን ከይዱ ግን ላባ ከይደ ኣሎ
لافتا ناي برخا تجرها واتي الله مالس لذي كم عينت منسي بتعم بزعيو لذي تكيد كلها بزع نجارات كم زقات موها هيوت كم تسنم تحسب هنقبر لذي سدتن كقر له النجارات جرّا بقينا نوعلو contribution راح يصرح له يونيفرسيتنا علم صرح له وان خالت ناي زملكة عكلت نوعلو صرح له مجن سدت ناي مفتاحي كونن هذا كيدو هذا خلت اللي حلف اللي سوى كل حلف اللي غني هو تكثر في غالي نجرجن أدلني أدخل كم تمرينا استاد تحسب خن قبر لنا إلى حسن نفتح التخخ ما سخر له نخاخي يا مناسك تتكاملات أو إقتصادية أو بوليتيكا محبرة وجدات من إلى بعتقل الدفن إنجلي يعني رجن ناي مناسك تتكامل أو إقتصادية كلا كل هو تفتح النايسن ناي حق على النتن عم خبر عبد مناسك حدا تتكام بعلم يوم تمناسك حق على خبر كله فتح آخر كله ناي حق كان قصوا لقوله نساتهم يوم تتكام لقونا لهم نساتهم لذي حدا نجرس لقونا نجرس راح خله عايز كلا يكون نلقى أرجو مجوار نحق على ونت خبر نوع على خاصه مجوار فتح كترك مخال إن التبدل الجمو فتح قرقو مجوار كم زناتكم محبر بعلو لخالة نايتي معلتي عجنداي مالتي لذي ديتيلز هيكركون مخنياته بتناي جزان صارن بتللني نايتها معلتي أنت نسلا لخنا ينبر كم تلو الخنا يقدم فتحنا على النت حقن بوزنا قرم تبعنا نير وفلي دحر هم عينتها لكم غينو دحر كم زعانت زجاج تجاجو غينو بعم كزجاج لكم يخلي hopefully you can invite me and then بعينتها كمثلنا خلينا مالتي لازم كمليرة ساعة خواجن نايتي معلتي فوكسنا نايتي للنجيزة لمسؤول عكليمبر مناسي عبجي فتحي كنجسو لو النت حقي كخورو بعلم تتكام كخونو منم زتراتر نجر يولين مالتي هلاي نافتات عمتي زال علتا من الوقت أكل قدرات إلى أنتنا يولخون إلى علخون جن كم مناسي أكل قدرات خينو كم مناسي خينو كم مناسي أفتنا يستفعلوا الباكيجات تتكامي كخون مقبرجن ناي مرحنتم ناي تفرلوا ناي من قستاون زخون أكلاتم سعرم يرلي مثلني مالت لمثال بيرو قداي ركنستيو بيرو مناسي تجراي عاوزي كابين تاي صرح له تعاني تتكاملت اللو لول من الوقت دحر ويزرع الماسك تمسات خليها جن كم مناسي جن كم عوي حدا كونسرن تغيرون تنكبر له من الوقت هذا سمزل على الكيوم صبغت حسابات قدم من بعلي ميلا يوم يفتح برزنتيشن اي افتح برزنتيشن اي ميلا يوم يا من الوقت تايلا مبعلت رحمه يكونن مبعلت وعلت مذكر حدا صبغ نجر خينو نجر جن كول عاقبن كدلنا يب هذه تجوارا وخون زخونو سرحتي كنسرحنا لنا معلت مناسي معلت تكام خون يوم تساتفت خون اللوم عاوزي قال خون اللوم مبعلت راحت يخونسي باكجات مناسي تكور زخونو باكجات لمثالي عب جرابو كده بزح نجر يري بدقة عم مناسي يتكرو سرح لهم سرحتي علو جن كم عينت بينو دم يخون من قستاو تكالات من قستاو زي كانوا تكالات دم بزحت يعني جوتات له هذه لزمان سيتتكام زجورو كالت عبيدي تتكام تدمه تكبروا نجورو السرحتي تنسرحي سلازي كاب سلبريشن لحق بكون اللوين عمت مسيس نحس عصر دخلت مسينا كمزي تيلنا لعمتها مع التزيس كمزي تيلنا زي نخدو انتن خون سلازي تو منساي امباور مقبار بوليتيكا مرحنا توسل مقبار او ايكونومي نايت عدي عند حقا كخون سرح مفترة إنوفيشن مكيت نوع علم سرحتي في كسرح خلاهم نوع عبد جراي هذا بيروتات اللوجن كنا يناي يتمنى سي إمباور الجوري يوم دول نوع على سنعات كده اللي يفعلي كل بحبشة سلطناتات بوليتيكا أو إيكونومي أو جلتات كالليوز خليهم سلزي تجواراوي زجورو لازم لتمعلتس تم سلبريشن طرح مخانو كرب زي فال منقدي مخبار لنا مترشا زل على كاين نايمر حنا تشكر بزح نجر لوس خلو نجر يقولون مالت مرحي يدحنا كان مرحي يقتلك على عينة انتونيو لذي عفت مرحنت
ብዙሕ ነገር ክልውጥን ብዙሕ ነገር ከበላሽን ይኽእል እዩ ሶ መሪሕነት ኣድላይ ከም ዝኾነ ያው ኣትኩረት ምሃብ የድልዩ እዩ ለዚ ኢለ በረይና እሺ ያለና ዶክተር መኪነ ስለዚህ ዛሬና ጻኔት ካይና መስከን ተቀበለና ጩራ ቦጊዳ ከምቲ ቅድም ኢለውን ዝገለጽክዎ ክጅመር ከለውን ብመናእሰይ እዩ ንኣስታት 20 ዓመታት ስራሖም ስራሕቲ እውን መናእሰይ ተኮር እዮም ነገር ግን ጥራሕ መናእሰይ ዘይኮነስ ኣብቲ መንእሰይ እውን ዘለው ካልኦት ክፋላት ማሕበረሰብ ላይክ ጉድኣት ኣካል ዝኾኑ ኣሕዋትና እውን ኣሓትናን እውን ማእኸል ዝገብር እዩ ብፍላይ ኣብ ቀረባ እዋናት ንቐርፆም ዘለና ፕሮጀክታት ኢንተንሽናሊ መናእሰይን ካብ መናእሰይ ውሽጢ እውን ኣስታት 10 ሚእታዊ ተነኣሰ ስታንዳርድ ናይ ጉድኣት ኣካል ኩናት ክኾኑ ማእኸል ገይሩ እዩ ዝሰርሕ ዘሎና እቲ ዝሃብኩምና ርእቶ ኣጠናኺርና ናይ ኩሉ ናይ መንእሰይ ይኹን ደቂ ኣንስትዮ ጉድኣት ኣካል ተጠቀምቲ ዝኾኑሉ ዕድል ዝፈጥሩ ፕሮጀክታት እናቐረፅና ኢና ናብ ትግበራ ንመፅእ ኣለና ንኣብነት ሓደ ዓብዪ ፕሮጀክት ዘለና ብኣውሮፓ ሕብረት ዝድገፍ EUCSF ፕላስ ዝበሃል ተጠቀምቱ 50 ሚእታዊ ደቂ ኣንስትዮ 40 ሚእታዊ መናእሰይ ኣብቲ መናእሰይ እውን ደቂ ኣንስትዮ እውን ክህልዋ ከላየን 10 ሚእታውን ግን ናይ ጉድኣት ኣካል እዩ ዝብል ስለዚ ከምኡ ጌርና ብዝተኻለ መጠን ንገብሮም ድጋፋት ናይ ዓቕሚ ምዕባይ ስራሕቲ ብዝተፈላለየ መንገዲ ኣካል ናይቲ ፕሮግራምና ክንገብሮም ኢና ካሊእ ካብ ዓቀብቲ ሕጊ ማሕበር ዝመፁ ርእቶታት እውን ፅቡቃት እዮም ንቅድሚት ከመይ ጌርና ሓቢርና ንሰርሕ ንኽእል ዝብል እናርአና ምሳኻትም እውን ተሓቢርና ንሰርሐሉ ዕድል ንምፍጣር ድልዋት ኢና ማለት እዩ እና ርክብና ቀፃሊ ክኸውን ንማል እዩ ብዝተረፈ ግን ኩሎም ርእቶታት ሕቶታት እውን ኖት ጌርና ስለ ዘለና ብወገንና ክንገብሮ ንኽእል ነገር እንተሃልዩ ንምግባር ድልዋት ኢና ንማል እዩ ዕኒየለይ ሓሳባቶም ብነፃን ግልፅን ዝገልፅሉ መድረኽ እዩ ናት ናይ ሎማዓንቲ መድረኽ ንምስጋን ድሓር ትመጥቃለሊ ከመስግን እየ ብኣንጻር ዝሓሰብናዮ ግን ሽቱ ወቂዑ እዩ ብዙሓት ሓሳብ ዝሃብኩም መናእሰይ ጠቐምቲ ግብኣት ክኾኑ ዝኽእሉ ዝምልከቱ ኣካል ንቐፃሊ ስራሕ መበገሲ ክኾኑ ዝኽእሉ ሓሳባት ኢኹም ኣልዒልኩም እናቶም ዝሃብኩምዎም ርእቶታት ኩሎም ርእቶታት እዮም ትክክለኛ ርእቶ ስለ ዝኾኑ ያው ወሲድና ክንሰርሐሎም ኢና ሓቂ እውን ስለ ዝኾኑ ኣብቶም ዝለዓሉ ሕቶታት እውን ያው ሓውሲ ርእቶ እዮም ማለት ሓውሲ ርእቶ እዩ ክብል ተለኹ ንቐፃሊ ወሲድና ክንሰርሐሉ ዝግበአና መንእሰይ ዘለዎ ሕቶታት ስለ ዝኾኑ እየ ክብል ደልየና ብናይ ማሕበር ዓቀብቲ ሕጊ ዝተለዓለ ትክክለኛ እዩ ከም ርእቶ ኢና ንወስዶ ሕዚ እቲ መንእሰይ ኩሉ ይግብኦ እዩ ኩሉ ይምልከቶ እዩ ኣብ ተጠቃምነት ይኹን ኣብ ተሳትፉ ኣብቲ ክመሃሮ ዝግባኣ ነገራት ኣብ ኢኮኖሚያዊ ተጠቃምነት ማሕበራዊ ተጠቃምነት ፖለቲካል ተጠቃምነት ይግብኦ እዩ ምስ ሕጊ ተታሒዙ እውን ሕጊ ክፈልጥ ኣለዎ ዝበልኩሞ ትክክል እዩ ንቐፃሊ ከም ስራሕና ጌርና ክንወስዶ ኢና ሕዚ ፍትሒ ክንብል ተለና እቲ መንእሰይ ፍትሒ ክረክብ ኣለዎ ንፍትሒ እውን ክጣበቕ ኣለዎ ፍትሒ ከይጓደል ናይቲ ፍትሒ ተቓላሲ ክኾን ኣለዎ እቲ መንእሰይ ባዕሉ ፍትሒ ከዓ ክረክብ ኣለዎ ፍትሒ ክበሃል ተሎ ኢቨን ምስ ተጠቃምነቱ እዩ ዝግብኦ እናሃለየ እቲ መንእሰይ እንድሕር ዘይጥቀም ኮይኑ ፍትሒ እዩ ዝስእን ዘሎ ስለዚ ተኣዩ ዝምልከቶ ተኣዩ ዘይምልከቶ ከመይ ገይሩ ፍትሒ ከልግስ ዘለዎ ዝብል ነገር ክመሃር ኣለዎ ዝበልኩምዎ ናይ ቀፃሊ ስራሕና ጌርና ክንወስዶ ኢና ምሳኹም ኮይና እውን ክንሰርሕ ኢና ፅቡቕ ሓሳብን ርእቶን ስለ ዝኾነ ስለዚ ብሕቶ መልክዕ ዘይኮነስ ንቐፃሊ ከም ስራሕና ጌርና ክንወስዶ ኣለና ኣብ ናይ ስደት ብዙሓት ነገራት ንብል ኢና ከም ቢሮ ጉዳይ መናእሰይ
ግን ስደት ጥራሕ ስለ ዝበልና ስደት ይቕንሰ ኣይኮነን ዘሎ በብግዚኡ እናወሰኸ እዩ ዝኸይድ ዘሎ ምክንያቱም ትዝውስኸሉ ዘሎ ምክንያት ኩለ መዳይ ስለ ዘይኸውን ዘሎ እዩ ናይ ሓደ ሴክተር ወይ ናይ ሓደ ቢሮ ጥራሕ ኣይኮነን ናይ ኩሉ ዝምልከቱ ኣካል እዩ ኢኮኖሚያዊ ፀገማቱ ክፍታሕ ተሎ ማሕበራዊ ፀገማቱ ክፍታሕ ተሎ ኣብቲ ፖለቲካዊ ተሳትፎ ክሕይል ተሎ ሰሞቻቸ ባይታ ክህሊ ተሎ ስደት ክቕረፍ እዩ ኣተሓሳስቦ ጥራሕ ብምቕያር ኣቢልካ እውን ኣይቕየርን ማለት እዩ ሓደ ኮምፖነንት ክኸውን ይኽእል እዩ ስለዚ ዝተኣሳሰረ ነገር ክስራሕ ኣለዎ ዝበልኩምዎ ክንወስዶ ኢና ያው ምስ ፍትሒ ተኣሳሲራ ምሳኹም በቀረባ ኮይና ያው ተራኺብና ክንሰርሕ ኢና ያው ኣብ መናእሰይ ከምቲ ዓንተዊ ዝበልክዎ እቲ ቢሮ ጉዳይ መናእሰይ ኣብ መናእሰይ ዝፍጠሩ ፀገማት እናለለኻ ንኡ መፍትሒ ናይ ምቕራብ ምስ መን ኮንካ ምስ ዝምልከቶም ምስ ሰብ ሞያ ድዩ ምስ ገበርቲ ሰናይ ድዩ ምስ ሕብረተሰብ ድዩ ምስ መንግስታዊ ትካላት ኮንካ ድዩ ኣብኣቶም ዝፍጠሩ ፀገማት ኣለሊኻ ምስዚኦም ኮንካ ምፍታሕ እያ ማለት እዩ ካብኡ ተሓሳስብኡ ክልወጥ ናይ ምግባር ስራሕ ኢና ንሰርሕ ተሳጋሪ ስራሕ እዩ ዝስራሕ እቲ ቢሮ ጉዳይ መናእሰይ ባዕሉ ጀሚሩ ባዕሉ ዝውድኦ ነገር ስለዘይኮነ ምስ ኩሉ ተሓባቢርካ ዝስራሕ ስራሕ ስለዝኾነ ምስ ማሕበራት ምስ ናይ ሰሙያ ሕጊ ኮይና እውን ብሓባር ኮይና ክንሰርሕ ኢና ደልየ ማለት እዩ ምስ ተጠቃምነት እዚ እውን ምስ ኣካል ጉድኣት ጥራሕ ኣይኮነን ኣጠቓላሊ ናይ መናእሰይ ተጠቃምነት ዝስርሑ ስራሓት ኣለዉ እዮም ኣብ መናእሰይ ዝፍጠሩ ናይ ስራሕ ዕድላት ኣለዉ እዮም ግን ከዓ ምስቲ ዘለና ፀገም ኣብዚ እቲ ዝበሃል ኣይኮነን ኣጠቓላሊ እየ ዝብል ዘለኹ ከም መናእሰይ ኣብ ኣካል ጉድኣት ጥራሕ ኣይኮነን ግን ሕዚ እውን እታ መፍትሒተን ኢድና ስለ ዘላ ዝምልከቶ ኣካል ዝምልከቶ መንግስታዊ ትካል ካብ ዘረባ ወፂኡ ትዝበልኩምዎ እዩ መንእሰይስ መንቀሳቐሲ ናይ ሓንቲ ሃገር እዩ ብዘይ መንእሰይ ዓዲ ትኸውን ኣይኮነትን ትግራይ ዳግም ህንፀታ ክረጋገፅ እዩ ንብል ኣለና ይብል ዝኾነ መንግስታዊ ኣካል ዝኾነ ሰብ ዳግም ህንፀት ትግራይ ክረጋገፅ እዩ ብመን እዩ ግን ኣይምለስን እቲ መንእሰይ ኣብ ምንታይ ኩነታት ኣሎ ይኸይድ እዩ ዘሎ ካሊእ መማረፂ ንምእላሽ ገሊኡ ፀገም ደፊእዎ ብዙሓት ምክንያታት ክህልዎ ይኽእል እዩ ገሊኡ ተስፋ ቆሪፁ ብመን ዳ እያ ክትህነፅ ተዓዲ ዝብል ኩሉ ኣካል ዝምልሶ ክኸውን ኣለዎ ስለዚ ካብ ዘረባ ወፂኡ ኣብ መንእሰይ ትኩረት ክግበር ኣለዎ መንእሰይ ሞተር ናይ ዝዓዲ እዩ መንእሰይ ሓይሊ ናይ ዝዓዲ እዩ ካብ ምባል ወፂኡ ብተግባር ክሰርሕ ኣለዎ ብኣቢልካ ናይ መንእሰይ ተሳትፎ ካብቲ ዝተሳተፉ ከዓ ተጠቃሚ ትገብሮ ናይ ኣካል ጉድኣት እውን ንጎኒ ገዲፍካ ዝኽየድ ኣይኮነን ማለት እዩ ከም ቢሮ ኣብ ትልምታትና ኣብ ፀብፃባትና ብፐርሰንት እናቐለጥና ናይ ኣካል ጉድኣት ተጠቃምነት ንፅብፅቦ ንትልሞ እውን ኢና ማለት እዩ ግን ከምቲ ዝበልኩኹም ንሕና ፈፀምቲ ስለ ዘይኮንና ተጠቃምነት መናእሰይ ነረጋግፅ ብካሊእ ኣካል ዝረጋገፅ ስለ ዝኾነ ኣብኡ ናይ ባዕሉ ፀገማት ኣለዎ ትኩረት ክግበረሉ ኣለዎ ዝበልኩምዎ ትክክል እዩ ናይ መናእሰይ ዓቕምታት ኣብ ዓዱ ዘሎ ሪሶርስ ክጥቀም ኣብ ዓዱ ዘሎ ሃፍቲ ከመዓዱ ካብቲ ናብ ካሊእ ዓዲ ዘመዓድዮ ናይ ዓዱ ፀጋታት ክጥቀም ኩለ መዳይ ናይ ግንዛበ ናይ ምዕባይ ስራሕቲ ሞያዊ ግንዛበ ኣተሓሳስቡ ምልዋጥ ጥራሕ ዘይኮነ በብሞይኡ ሞያዊ ዓቕሙ ዘዕብየሉ ሞያዊ ዓቕሙ ዕብዩ ኣተሓሳስቡ ቀይሩ ታዘላ ናይ ወለዱ ድያ ኣብታ ዓዲ ዘላ ሃፍቲ ኣብታ ዓዲ ዘላ ሪሶርስ ክጥቀም ክትገብርዎ ኣለኩም ዝበልኩምዎ ያው ንሰርሖ ስራሕቲ ኣሎ ግን ከምቲ ዝበልክዎ ዘዕግብ ኣይኮነን ትዘለና መንእሰይን ትንፈጥሮ ዘለና ስራሕትን ትንፈጥሮ ዘለና ኣተሓሳስባን ግን ዘይመጣጠን ስለ ዝኾነ ኣብዚ እውን ያው ትኩረት ጌርና ክንሰርሕ ኢና ዝብል ርእቶ ንምሃብ ደልየ እየ ምስ ስትራቴጂክ መሪሕነት ዘልዓልኩምዎ እውን ትፀገም ዲና ኣብኡ ዘእትወና ዘሎ ግን መናእሰይ ይምልከተና እዩ መንእሰይ መሪሕ ክኸውን ይኽእል እዩ እቶም ናይ ሕዚ ዘለው ዓበይቲ መራሕትና እኮ መናእሰይ እኮ እዮም ነይሮም መናእሰይ ነይሮም 17 ዓመት ተቃሊሶም ኣይኮነን ዶ ንትግራይ
ንዓዲ ሙሉእ ሰላም ዴሞክራሲ ልምዓት ዘረጋገፁ እዮም ብቲ ናይ መናእሰይ ዕድመኦም እዚ ኣብ ምትሕልላፍ እቲ መንእሰይ ወለዶ እዚ ንቅድሚት ምውሳድ ኣይተሰርሐሉን ፀገም ኣለዎ ተሓዚ ዝቐረበት ከዓ ትፀገም እዩ ምክንያቱም ህዝቢ ትግራይ ትመንእሰይ ጥራሕ ዘይኮነ ህዝቢ ትግራይ ሓድነቱ ተዘሪጉ ኣብ ምንታይ ኩነታት ከም ዘሎ ኣዝያ ስለ ዘለና ኩልና ካብኡ ተበጊስኩም ተልዕልዎ ዘለኹም ግን እዚ ክነልዕል ተለና ከም መናእሰይ ኩሉ ይምልከተኩም እዩ ኩሉ ይምልከቶ እዩ ትመንእሰይ ይምልከተን ይኽቃለስ ኣለዉ ኣብ ሕድሕድ መድረኻት ዋይዝ ብዝኾነ መንገዲ ብምኽንያት ዝኣምን ናይ ሕዚ እኒአ መንእሰይ ብምኽንያት ዝኣምን እዩ ብምኽንያት ዝዛረብ እዩ ሰይሉ ዝግናሕ ኣይኮነን ስለዚ ክብሪ ንዝወሃቦ ክብሪ ንሃብካ ንዝንቀፍ ዋይዝ ብዝኾነ መንገዲ ነቐፍካ ናይ ባዕሉ ተጠቃምነት ፖለቲካዊ ተጠቃምነቱ ኣብቲ ፖለቲካ ክሳተፍ ናይ ባዕሉ ግደ ክፃወት ክገብር ኣለዎ እዚኣ ክገብር ተኮይኑ ግን ነበሩ መራሕትኻ ዝሰርሕዎና እናሽኻ ዘይኮነ ዋይዝ ብዝኾነ መንገዲ እናነቐፍካ እዩ ክኽየድ ዘለዎ ዝብል ሓሳብ ንምቕራብ እየ እምበር ትኽክል ስትራቴጂክ መሪሕነት ፀገም ኣሎ ደኣ እቶም ስትራቴጂክ መሪሕነት እውን ኮ ያው ፀገም ኣለና ስትራቴጂክ መሪሕነት ተባሂሉ ኮ ተቐሚጡ እዩ ግን ዝተፈጠረ ፀገም ካብኡ ተበጊስኩም ኢኹም ተልዕልዎ ኣለኹም ናይ ኩልና ስምዒት እዩ እዚ ግን ከዓ መን እዩ ሞ ከዕርየልና ካሊእ ኣካል መፅዮ የዕርየልና ትመንእሰይ ደቂ ኣንስትዮ እቲ ሕብረተሰብ ኩሉ ትዘሎ ነገራት ሓድነት ብዘምፅእ ናብ ሓደ ብዘተኣኻኽብ እቲ ሓደ ንሓደ እናናሸወ እቲ ሓደ ንሓደ ዘይሽሙ እናሃበ ዘይኮነ ክኸውን ዘለዎ ከም መናእሰይ እቲ መንእሰይ ዝሕሸ እሱ ኢና ንግምግም ከም ቢሮ ምክንያታዊ እዩ ትወለዶ ሕዚ እውን እዚኣ እዩ ክቐፅላ ዘለዎ ማለት እዩ ብምክንያት ዝነቅፍ ኮይኑ እታ ትግብኦ ነገር ክጥቀም ንባዕሉ ጥራሕ ዘይኮነስ እሱ ክጥቀም ተሎ እቲ መንእሰይ ዝሕሸ ብርኪ ክህሊ ተሎ እቲ ዓዲ ተረጋጊዑ ክህሊ ተሎ እታ ትግራይ እውን ክትህልው እያ እታ ዓዲ እውን ክትህሊ እያ እሱ እዩ እቲ ናይ ዓለም ተመክሮ እውን እሱ እዩ እቲ ናትና ተመክሮ እውን ናይ ሎሚ ተረካቢ እዩ ትማሊ እውን እሱ እዩ ተረኪቦ ብዛ ደረጃ ዝበፅሕዋ ትመንእሰይ ማለት እዩ ሎሚ መናእሰይ ኣለና ፅባሕ ንሕና እውን ክንሽምግል ኢና ስለዚ ብመንእሰይ እያ እናተሰኻኽአት ብመንእሰይ እያ ንዓበየት ትኸይድ ተዓዲ እሞ እዚ ማእኸል ጌርና እቲ በዓል ምክንያት ጌርና ከምዚኦም ዝበሉ ሓሳባት ጠቐምቲ ዝኾኑ ነቲ መንእሰይ ክረብሑ ዝኽእሉ ናይቲ መንእሰይ ተጠቃምነት ከረጋግፁ ዝኽእሉ እቲ መንእሰይ ካብቲ ዝኣትዎ ዘሎ ዓዘቕቲ ከውፅኡ ዝኽእሉ ሓሳባት በቢ ውዳበኹም ይኹን በቢ ውልቀ ኣብ በቢ ዘለኹም ሓሳባት እናልዓልኩም እቲ መዓልቲ ክተኽብርዎ ከዓ ያው ተፅኢት ኢና ንገብር ከም ቢሮ ዝብል ሓሳብ ክህብ ደልየ እየ ቀኒየለይ